آج بالکل ماڑے بھینو تے بھراؤ، اساں آئی گئے اپنے خالہ ہوراں نے گھر، جیڑے کہ جس طرح ادریس ہوراں نی والدہ ہے تے اساں نی والدہ ہی ہے۔ تے اللہ تعالیٰ ماڑی خالہ صحت دے۔ جی بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں عثمان اعظم، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل عثمان اعظم آفیشل۔ جی ماڑا دوستو، تک ماشاءاللہ ویدر انتہائی خوبصورت قسم نا۔ تا الحمدللہ ولاگ ہوئی گیا سٹارٹ۔ سو سب تو پہلے welcome back to the new vlog. ہاں جی بالکل ماڑیاں بھینو تے ماڑے بھراؤ، ولاگ ہوئی گیا سٹارٹ۔ اج جناب بیسک طور پر جیڑا ولاگ ہے نا، اساں نے بہت ہی پیارے بھائی ادریس اعظم، ماشاءاللہ مشہور یوٹیوبر ہے۔ تے جناب سنیا سی کہ انہاں نی والدہ ہوراں نا جناب او چھتا ٹٹھے تے انہاں نا پیر فریکچر ہوئی گیا۔ تے بالکل جناب اگے جہانگیر ککڑی وی ڈکنا پیا تے راشد شبیر وی ڈکنا پیا۔ تے ہن جلدی جلدی جساں ماسٹر ادریس ہوراں نے گھر، تے اتھا جناب انہاں نی والدہ ہوراں نی بیمار پرسی کرساں، تے پھر انشاءاللہ نالو نال گپاں جاری رہساں۔ دیر نہ کرنے، جلنے آں انہاں نے گھر، تے اتھا انشاءاللہ پھر ملنے آں تساں کی بعد وچ۔ ہاں جی بالکل ماڑیو بھینو تے بھراؤ، تروٹا بازار ہے یا، تے اتھا جناب چیک کرنے آں کوئی جوس وغیرہ کنی جلیا، خالی نہ جلیا۔ تے تکنے آں جوس، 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 جوس۔ چلو، میں جوس شوس اے کناں تے پھر انشاءاللہ ملنے آں۔ ہاں جی بالکل ماڑیاں بھینو تے بھراؤ، جوس شوس کنی تے اے کتھا پہنچی آں؟ سچے لوکاں نے گراں سوچانی وچ۔ سوچانی وچ اک دنیا نی شکوفہ ٹوم رہنی، میری ککڑی، میرا ککڑ۔ ہاں۔ سواد آئی گیا جی۔ سواد آئی گیا، سن پیار ہے بوا نا۔ بہت مزہ آیا۔ سواد آیا۔ بھائی کیوٹ لگنا، پتہ نہیں کیا وجہ ہے۔ اسو میں ہے سوہنا نو ہے۔ اتنا بھی نہ آخ میں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اس بوتھی کی نہیں، لوگ پاپا ترسنے۔ او میں مذاق کیتی، تو ایڈا سیریس۔ او میں ویسے سوہنا دوسا۔ او قسم کدا غرور نہیں کیتا۔ قسم شریف نے سوڑی نے میں مذاق کیتی ہے۔ او میں آپا کدا غرور نہیں کیتا۔ بھائی نہ پوچھی کنے۔ اور سناؤ؟ اللہ نے شکر ہے۔ کیا گپ ہے؟ کوئی گپ نہیں۔ کدھر روڈا پر کھلتے ہوئے گھروں میں چاچی کڑی تے نہیں اڑیا؟ ہلیا وا تھوڑا۔ اگلا جنا بھی تاولا آ تے اج جلے آں جی اس ماسٹر۔ ہاں بالکل، اساں نی خالہ اور ٹٹھے رب بیچارے نے پیر فریکچر ہوئی گیا نے۔ بڑا دکھ ہے، بالکل اتھا جلے پیا۔ لومڑ اگا ڈگنا پیا۔ ہاں، دو چار دن لیٹ ہوئی گیا۔ لیٹ ہوئی گیا، بالکل لیٹ ہوئی گیا۔ عوام نہیں چاہیے سی، چلو معذرت کری۔ ہاں، معذرت ہے، معذرت ہے، بالکل۔ ماشاءاللہ، تک عوام علاقہ جائی رہی۔ ہاں بالکل، ہن لومڑ کی چانے آں، اس کی دو چار سنانے آں، دو چار سننے آں، تے پھر اگے جلنے آں۔ ٹائم کوئی۔ ٹائم کوئی، چلو ملتے ہیں بعد میں۔ السلام علیکم۔ اتنی گل نہیں چلنی۔ ٹھیک ہے۔ اے شرم کوئی نہیں چھڑی، اتنے منگنے والے نہیں کنے۔ ایک، اے عثمان صاحب 50 روپیے دے نہیں نا۔ اوئے رٹا رہنا ہے، رٹا رہنا ہے۔ رٹا رہنا ہے، رٹا رہنا ہے، بول۔ مری جا۔ لما پہ جا، ہزاراں نے کڈی اوڑے، بعد ہی موڑی جائی انسان۔ ہزاراں نے دئی اوڑے۔ او بعد ہی موڑی انسان اوئے۔ کم سے کم 1 پونڈا ریٹ تے دینا، 1 پونڈا ریٹ۔ او پونڈا نے ریٹ دینی یرا۔ 1 پونڈا ریٹ۔ ہاں جی بالکل ماڑیاں بھینو تے بھراؤ۔ اس بوتھے کی ملیا، ہن دوا بوتھا دسیے، راشد شبیر، کیسے ہو؟ اللہ کا شکر ہے۔ اور سناؤ؟ ٹھیک۔ کیا جی، میں کروں، ماڑے چاچے کڈی تے نہیں ہونے، روڈا اتھے بیٹھے سے ہو؟ نہیں، 4 بجے نی کال آئی کہ 4 بجے اساں، میں ہن تک 5:45، میں ہن نکلن گیا ساں۔ کدھر جلے سے ہو؟ نظر پئی گئی ماڑی۔ کل دوستاں کلے کلے گئے ہو، جرمانہ تو پکا ہوئی گیا۔ میں اگلے دا ایڈوانس بائی سی ہے۔ کس کی بائی سی نے؟ پھر صاحب اپنی بڑی کن بند کری۔ کوئی نہیں، کوئی نہیں بجھیا۔ اساں بجھیا نہیں پاپا۔ راتی ویڈیو تکی۔ اے نوید بھائی، او تکے نا۔ نہیں، او چھوڑنے کسا جی نہیں۔ او کسا نہیں چھوڑنے۔ او سلام مان۔ تے چلو ماشاءاللہ راشد شبیر کی پوڑی کندا، تاں ہن جلنے آں پاپے ادریس نے۔ یہ گل ہے۔ چلو انشاءاللہ ملنے آں بعد وچ۔ ہاں جی، ماڑیاں بھینو، ماڑیاں بھینو۔ عثمان صاحب نے سپیشل کلر دعوت دتی ہوئی، عثمان صاحب اج پہنچے۔ او کل تساں نا سنگی آیا سو پلاکاں نا بھکڑ۔ ہاں۔ اور اج بھکڑ آ ہے۔ بہت بڑا۔ رٹا گیا۔ دوستا 50 ڈونگے خالی کری آ۔ خبر بجھی نے کونی نے اٹھ آلی چ؟ ہاں، بجھی سی ہے۔ دوستا ککھ نہیں چھوڑیا۔ کھائی گیا۔ میں نا ڈنگر گھٹ کھانے، او دونا دو سوراں زیادہ کھادا۔ ہور سناؤ؟ اللہ کا شکر۔ پاپا ستے جاگنے؟ پاپا جاگنے۔ چلو، جے نہ جاگے تو جگائی گھنساں، کیڑا مسئلہ، کوئی سٹی تے جگائی گھنساں۔ ہاں۔ اور امن مان کیسی عید گزری؟ تساں تے بیچاری بیزار گزری، خالہ اور بجا۔ چلو جی، اللہ تعالیٰ خالہ صحت دین تے۔ چلو انشاءاللہ، آئے پائی نبی لائے گئے تے پھر انشاءاللہ گپاں نالوں نال جاری رہسن۔ اج بالکل ماڑیاں بھیناں تے بھراؤ، اے تکی سکنے ہو۔ ماسٹر راشد، راشد شبیر نہیں، ماسٹر ادریس اعظم۔ راشد بھی آخی سکنے ہو۔ راشد بھی آخی سکنے ہو۔ اور سناؤ؟ الحمدللہ۔ کیا میں تو گپ ہے؟ راشد صاحب نے کیا بنڈیا؟ یہ گل ہے۔ یہ کیا تکلیف کیتی نے؟ نہ، تکلیف کیا ہے جی، اصل پیار خلوص ہے۔ کل تساں نا سنگی بغیرتی کری گیا، چلو کوئی گل نہیں۔ کون؟ او پلاکاں نا پکھڑ۔ او تساں نا سنگی ہے، ماڑا تساں نا پرانا سنگی آ۔ تساں نے فرینڈ شپ ہے، تساں نا گروپ ہے جناب، کے وی گروپ۔ نہ، نہ، لولی گروپ، لولی، لولی۔ ہاں، لولی گروپ ہے تساں نا۔ ہاں۔ ٹھیک ہے جی، تساں کی نہیں کالا جبہ، تساں کی نہیں لوایا نے، اے بس، اے زیادتی ہے نا، ڈرنا ہونا چاہیے اس گلا پر۔ میں ابو کول سوایا تھا۔ اچھا، اچھا۔ او بہت سوہنے لگنے سے نا، میں نہ سوہنا لگا وچ۔ ہاں۔ چلو ماشاءاللہ ماسٹر ملی گئے، تے چلو انشاءاللہ نالو نال پھر گپاں انشاءاللہ جاری رہسن۔ اج بالکل ماڑی بھینو تے بھراؤ جناب، اساں آئی گئے اپنی خالہ ہوراں کول، تے بہت سنیا سا، انتہائی دکھ آ، جیڑے کہ جس ادریس ہوراں نی والدہ ہے تے اساں نی والدہ ہی ہے۔ تے اللہ تعالیٰ ماڑی خالہ صحت دے۔ خالہ کدھر چھال ماری، کیا ہویا؟ چھال تے بچہ کوئی نہیں ماری، بس سختی آئی سی۔ ٹھیک۔ اتھوں، آنے کا ہاں، سیڑھی۔ اتھوں چڑھی نا، ادھر ٹھیک۔ رکھو، ادھر رکھی نا، ادھر نہ رکھو، ٹھیک۔ کوئی چیز، ادھر گلی جل چ رکھو تے دوست ٹپ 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 چڑھی جاسی۔ اجے اپر گئی کوئی نہیں، پتہ نہیں سلپ ہوئی گئی۔ سلپ ہوئی گئی۔ ٹھیک ہے نا، بہت۔ تے ادریس پچھے کار بھی کون سی، او پچھے کار سب اتھا گئے سی۔ سب اتھا گئے سی۔ گھر کوئی بھی نہیں سی۔ کوئی نہیں سی۔ خالی میری بھین کراچی آئی ہوئی، وہ سی، وہ بھی اندر لیٹی ہوئی سی۔ ٹھیک۔ انہاں جیڑھا آواز بجی سی، دوڑے اس بعد۔ دوڑے، دوڑے تے انہاں تے تکیا نہ تے چیخ ماری نے، انہاں کندھ بند ہوئی۔ اتھے جائی دروازے چ میں جا کے اعظم گئے نے باہر، انہاں تے اتھے کدھر دروازے چ چلو شکر کرو خالہ، ہور انج پیر بچی گیا، سر بچی گیا، بانہہ بچی گیا، چلو پیر تے تکی سکنے ہو خالہ نا پیر بالکل ڈیمیج ہوئی گیا، پلستر شلستر لگا ہوا۔ بس افسوس ہی آ، ہن خالہ کوشش کر رہے ہیں کہ اس پیرا پر وزن نہ پے۔ چلو بچہ، ہن کوشش ہی، ہن کیا کراں؟ زور زبردستی تے ہن صحیح کرنی پڑے۔ یہ کوئی گل نہیں ہے، تھوڑی سی میں ویڈیو تکی سی، تساں کوئی ٹرے ہو تھوڑے جے۔ ہن کیا کراں؟ نہ، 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 پتہ نہیں۔ تھکے ہوئے نے بچے، تے میں تھوڑا جہا، میں آیا ہور ٹیبل نہیں گیا۔ ہاں۔ او ٹیبل میں کوشش کیتی، او ٹیبل تے ہی ٹھیک۔ نہ، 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 تساں کم از کم نہیں، 2 مہینے تساں ریسٹ کرو، کیاں کہ کل انشاءاللہ ساڑے بھرا نی شادی بھی آئی رہی۔ تے کل ظاہری انتظام تو تساں ہی سنبھالنے۔ جے تساں کھٹے پر رہے ہو تے کیا کس طرح ہوسی؟ رونق نہیں بننی۔ ماں نا سرے پر رونق نہیں بننی۔ کوشش کرو کہ بالکل اس پیرا کی ریلیکس دیو کہ وزن اس پر نہ پے۔ بس اے جتن تو کرنا پیسی، اے تو کرنا ہی پیسی۔ نہ، نہ، اے تو جتن بالکل کرنا پیسی۔ بس اساں دعا کرنے آں، اساں اللہ تعالیٰ اساں نے خالہ کی جلدی جلدی صحت یاب کرے۔ بس سنیا قسم سے بڑا دکھ ہویا خالہ۔ اللہ ماڑے بچیاں دی، میں وی تساں واسطے دعا کرنا، اللہ ماڑے بچیاں دی کامیابیاں دے۔ نہ، نہ، کیوں؟ تساں دعا، آنے معاویہ دی دعا نال ہونا ہے۔ تے بالکل، آمین، آمین۔ تے بالکل، خالہ رکھ لے سے بیمار پرسی کی، چلو اساں دعا کرنے ہیں۔ اور جتنے بھی اساں نے بھیناں بھرا ہے، اساں انہاں کا اپیل کرساں کہ دعا کر، جناب خالہ اور جلدی صحت یاب ہوئی جان۔ آمین۔ چلو انشاءاللہ ہن صحیح ٹھیک جی انشاءاللہ۔ ہاں جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، جناب آئے سے پاپے نے گھر تے خالہ ہوراں کی ملے آں تے بڑا دکھ نا مقام آ۔ اساں اسے طرح خالہ تکنے سے ٹرنے پھرنے سے کدے مالا تے گیا، کدے بکری کیتی تے او تے کیوں تکو خالہ ہور اساں بیچارے کھٹا پرے۔ بس دعا کری سکنے اللہ تعالیٰ جلدی جلدی خالہ ہوراں ٹھیک کرن۔ تے ماشاءاللہ اوہ رونقاں واپس بحال ہون۔ کیا بانے ہو؟ نہ، نہ، انشاءاللہ، انشاءاللہ، بس دعا کرو شادی جیاں ٹھیک ہوئی۔ نہ، نہ، انشاءاللہ، کیوں نہیں؟ آنے کہ رونقاں بزرگاں نال ہونیاں، ساریاں رونقاں۔ تے بالکل اساں دعا کرنے آں کہ جتنے بندے تکنے تے اساں اپیل کرساں کہ او تساں دعا کرو کہ اساں نے خالہ جلدی جلدی صحت یاب ہوئی جان۔ تے ہن کرنے آں، نال کرنے آں ویڈیو کی ایڈٹ، نال کرنے آں اپلوڈ۔ اپنا بہت سارا خیال رکھنا تے میں اپنی دعا چ یاد رکھنا۔ اللہ سوہنے نے حوالے۔